کجا باشن حسین؟ کنی شما؟ من شما رو جستجو دارم. حسین باز در دستتان تلفن، خیلی تلفن رو میمونید. چیکار میکنید؟ آب و هوا میبینه من. آب و هوا رو میبینید. اتوی رو سر کردن لازم است. عروس داماد آماده ایستادن، چی میگی؟ تصویر با ما معلوم شد که آب و هوای توی را آغاز کردن. این لحظه باشد مهمانان عزیز پیش از آغاز کردن این محفلی وقت میخواستیم صاحبانی توی را پدر مادرانی عزیز را برآورده از جایهای خود خسته تکلیف کنیم. مرحمت فاروق احمد بهار آیتی در زیر قرصک‌های پرموج و تویانه شما عزیزان تکلیفشان میکنیم. Итак, встречайте родителей. Фарук ака, Бахор ой. Мархамат, қарсак окади, мадар модарҳо ро пешвоз мегиред. به حرمت دل و دلدار سلام، به عزت قدم یار سلام، به خنده های صمیمانه و خوش و خوبی همه کار سلام. به هر کسی که قدم رنجه نمود ز نام اهل این تبار سلام. به لطف و مرحمت حضرت عشق سلام سلام و تکرار سلام. اولا بار السلام علیکم پدران، مادران، مهمانان عزیز. من امروز در این طرف خانه زیبا و پرشکوه، در این طرف خانه پیچ و جواهرات اینقدر زروزه و سمرقند قندمند و بیرون از ولایت عزیزمان را سرجم نموده است. و هر یکی شما معلوم و مشهور است که امروز سرجمی ما با ایسی این بزم زیبا امروز شاه و ملیکه شاهنشاه و گلروس نازنین ما فرش جام و صبحی نبانو و البته زادروز شاه ستون خاندان زادروز فاروق احمد را نیز جشن گرفته ایستاده ایم. با این مناسبت از نام این خاندان، از نام اولاد السلاله، از نام اولاد کلان بستان و به هر یکی شما خوش آمدن میگوییم. قدم های شما را نوری دیده میخوانیم. тавре лоиқ шералӣ бузург мегӯяд хоҳематон бахт бахти поянда, хоҳематон бахт бахти поянда, қисмати бобарору рангине, хоҳематон ризқи бас пароканда ки варо ҷӯеду ҷаҳон бинед. паёму дурудҳои беохир ассалому алайкум асилзодаҳои самарқанд сайқали рӯи замин. иштирок ва ҳузури ҳар яки шумоёнро дар имрӯза базмҳои фархунда ва фарзонаи авлодони машҳури Самарқанд Бустоновҳо Ламидовҳо мегӯем болои дида. Желаем мы вам счастья и любви, что все мечты и чаяния сбывались, с хорошим настроением, чтобы вы нигде и никогда не расставались. Здоровья вам на сотню добрых лет. И это право дорогого стоит. Хороших, прекрасных побед в семейной жизни, мира и покоя. Добрый вечер, уважаемые гости и друзья. Мы очень рады, что пришли вы разделить такую прекрасную, красивую, незабываемую дату семей Бустоновых, Ламидовых. От всей души поздравляем Фаршеджон вас, Субхина ой вас. Пожелаем вам в жизни долголетия, радости, счастья, любви и всего самого-самого хорошего. Assalomu alaykum azizlar, barchangizni bugungi davramizga xush kelibsizlar. Qadamlaringizga hasanot deymiz. عشق در دل شعله صبحی سعادت بوده است. عاشقی احساس بخشش های قسمت بوده است. در جوانی عشق بود و دولتی دنیا نبود. این همه به دولتی ها خوب دولت بوده است. می‌کنیم برای بگیم که ای عروسی گلبسر خوش آمدی، ای عزیز و معتبر خوش آمدی. از قدومت بزم ما گل میکند، نوری دیده تاج سر خوش آمدی. سنجان ببینید چه خوش دوره ما دوره عجایب و زیبا است. انسان‌هایی نشستند که در چهرهشان تبسم بی‌غبار است. آمدن نزدیکان، آمدن دوستان، آمدن همکسبان، مهربانان، همه در دل نیت و آرزوهای شیرین و مهربانانه دارند. این طور که باشد ما امید داریم که با اشتراک آنها دوره ما شوخ و بی‌غبار می‌گذرد. چی میگه؟ البته امروز بزم زیبا در خاندان پرفیض در آن اولاد کلان بستان‌ها هر یکی آنها معرفت دوست و معنویتی هستند. یکی از آنها باشد امروز صاحب‌جای فاروق احمد، یکی از انسان‌های خاکسارترین و صمیمی. ما که از خوردی در این خاندان با وی رسیدیم بسیار هم انسانی صمیمی هستند. البته در این خیلی خاندان‌های صمیمیت و مهر و محبت است و بزم‌هایشان با یک درجه اعلی می‌گذرد. امروز مهمانان عزیز روز خرسندی است. میگوییم جور کنید رباب را شوره تار بیرسد، جوره کشد جام را میل خمار میرسد. باز به گوش یاسمن قصه کند به هر چمن، باز به وقتی من و تو یار
به یار میرسد. Дорогие наши гости замечательные, всем вам желаем хорошего, бодрого, замечательного, отличного, свадебного, летнего и, конечно же, жаркого настроения. Ну а теперь слово предоставляется нашим прекрасным, известным артистам, мировым звездам нашей эстрады. Мохаммед Шмоян Бадаргохи Бустон Бобо, Сангино Ойди, Бадаргохи Очень Бояка, Бадаргохи Шарофат Холаджон, Шомадетон Туйху Мубарак бошад бегим. روزی خرسندی است در این خاندان. مهمانانی عزیز، هر یکی ما میدانیم برای ما معلوم است انسان‌های خاکسار و صمیمی، انسان‌هایی که دستیاری خود را برای همه میرسانند. حاضر برای مادر عزیز خاندان، برای بهارایتی امروز رمزی تشکر را اظهار کردند تا الهمین تویخانه برای ما گفتند که تشکری ما را بهر خواهر نازنینم رسانید گفتند. از دم کی آمده باشد این دسته گل‌های زیبا. نه فکر کنید البته از نام صد برگایتی یک تا خرسک زنیم. مبارک باشد. مرحمت تقدیم می‌سازیم. این سورپرایز بسیار هم عجایب بود حسین جان برای اونها. البته این سورپرایز این گلدسته ها مبارک باشد. حاضر مرحمت صدبرگایتی تا آمدن هم صحبت شدیم گفتند که تشکری ما را رسانید. انسان‌های بسیار هم خاکسارترین و جان نزدیکتری ما بعد از مادرم من در توی فرزندانم در توی دختری نازنینم سر و بر شدن جای من را معلوم نکردند تا دنیا باشد امروز من امکان نشد خیلی که من در پیش آنها شرم می‌دارم و امکانم نشد لیکن روانه بودم تشکری ما را رسانید که همیشه باشد توی مبارک باشد زاد روزی فراخمک را مبارک باد گوید گفتم. البته دو دیده غمگسار دارد خواهر بوی وطن و دیار دارد خواهر چشمش پر آب است و دیداری گسیل صبحی است که صد بهار دارد خواهر گویان. البته صدبرگایتی از مسافرت شما را تبریک میگویم. امروز بزم زیبا امروز شب عروسی را بهر شمایان مبارک باد میگویم. مبارک باشد. توی داری توی خوشی با برار خواهم به تو آبرو و اعتبار خواهم و تو در راه پرپیچ و تابی زندگی وقتی خوشی با برار خواهم و تو پیش چشمت لاله سرخ بهار سیر لاله در بهار خواهم و تو. بهر امروز توی داران توی ها را مبارک باد میگوییم. بار دیگر از نام خانواده فروخمک بهارایتی از راه های دوری دور از نام پدر گل عروسی نازنین از نام برادرشان که در مسافرت طول چندین سالها خدمت کرده ایستادند از نام برادر عزیزمان اقدسکه از نام جوری عزیز دادر عزیزم مقدس جان و هر یک شما عزیزان خوش آمدید میگوییم. کدام شما عزیزان را نوری دیدن تاج بر سر میخوانیم. البته به هر یک شما کیفیتی تویانه و اعلا را آرزومندیم. Аке Асатулла Атолоев ба шумо аз Израили роҳдор салом сад салом аз номи Ахдасака махсус ҳозир ба шумо саломҳои гармоҷӯшон фиристода миннатдорӣ аз номи авлод аз номи шахсан худашон баён карданд ва гуфтанд ки насиб бошад дар дигар тӯйҳо дидор бинӣ мекунем. хуш омадед. ташаккур аз номи Ахдасака. хуш омадед мегӯем. شاه و شهنشاه فقط خرسندی و خوشبختی تمنیات‌های نکو را نیت و آرزو می‌کنیم. بیایید اکن استادی عزیز و فکرم شعرهای زیبا می‌کنه. ҳамаро шумоям дар боло телефон кардӣ коҳ карда обу ҳавоя дидед манам шеър гуфтем дохир. البته بهر امروز عاشقان چقدر شعر خوانیم کم است نه؟ یافتید می؟ якта шеър гуфтем лекин мағзаш наброс аст. خیر من میخوانم شما دوام میکنید نباشد نه؟ ман медонам ми اکنونش نمیدانم چیستان. ای چهره زیبای تو рашки бутони озарӣ. به به ای چهره زیبای تو رشکی بوتانی آذری ҳарчанд васфат мекунам در حسن از آن بالاتری ҳаргиз наёяд дар назар نقش زیرویت خوبتر шамсӣ надонам ё қамар حری ندانم یا پری офоқро гардидаям مهری بوتان ورزیدیم бисёр хубон дидаям اما تو چیزی دیگری олам ҳама яғмои ту خلق همه شیدای تو он наргиси шаҳлои ту آورده رسمی کافری. хайрияте медонистем البته استاد بودم بعد هر شعر رو میدونن. البته امروز بزم زیبا را فرشید جان صوفی نوانو مبارکباد میگویم. امروز روزی خرسندی است در آن زرورقان تاریخ. امروز از همه روزی خوشبخت‌ترین از همه روزهای
بهترین شمایان است که مهر شده ایستاده است. امروز استاد عزیز همین عاشقان جفت کبوتران بهر مهمانان امروزه چخلگی یک لحظه های پر از احساسات، یک لحظه های پر از محبت خود را بر روی زرورکان و نوارها گرفته میخواهم پیشکش امروزه مهمان ها کنم. بله درست گفتید. با فکرم این لحظه تاریخی به تکرار است. از این لحاظ هر قدر در وصف عشق و عاشقی این دو جوان لحظه های والاترین حرف زنیم سخن گوییم کم است و کم. اگر تیرم به سر بارد تو را من دوست می‌دارم، اگر چرخم بیازارد تو را من دوست می‌دارم. تو یک تایی منی ای گل، تسلای منی ای گل، اگر جانم رمق دارد تو را من دوست می‌دارم. میگوید فرشید جان. بکلی پشوی نازنین بگذار مانند امروز فقط بهر همدیگر عاشقانه سخن گویند و قرآن دین یکدیگر را خوانند.